خب درود هموطنای عزیز، برادران، دوستا، امیدوارم که خوب، صحت، سلامت و سربلند باشید. راستی امروز یگان موضوع خاص نیست، تنها همان یک کم گفتم صحبت کنیم بین خودمان. دینا یک آدم قطعی شناس شدم، ما همسال بدهیم هر دومان. و او مرا میدید از هزار رحمت خواست علاهیده یک گپ زنیم. واقعا هم روز چی خیلی گذشت، شب چی خیلی گذشت، در صحبت که هیچ نفهمیدم، همین تا گذشت. یکی بازم از یک دیگر سر نشیدگی بریشیدیم. من همین خیلی موندم ده. تشنه یک دیگر موندیم ده، خیلی شیدگی. من هم خیلی شیدم ده، خیلی یک تشنه موندم ده، ولی هم سر نشیدم از صحبت. یک بگیم عجیب روز، عجیب هم قدر کشوده شدم که میدونین برای چی؟ برای که ما همو وقتای کودکی مونه، حیات، جنگ، گشنگی، خطر، او سالا که ما پدراستک بدیم ده، خیلی بگیم که موژیکچه بدیم ده، نه و کم سالا نه و موژیکچه شدیسته بدیم ده. از کودکی بگیم اکم کودکچه ده، خیلی پدسنچه. همون روزو را گپ زدیم. واقعا یک بسیار کیفیت زور داشته است. بسیار ما یک راحت کردم از همون صحبتام، از همون بگیم چیزا، خطرها. و تا امروزه ما همون گفتم که زیر خطر قطعی گشته ایستادم، یعنی همون خطر 90 از من نرفت. و خطر همون 90 حالی هم در تاجیکستان ایستاده است، یعنی از تاجیکستان نرفت است اون خطر. بسیار یک کیفیتی زور داشته است. یکم بار یک دیگر را میبینیم، یکم بار میبینم. من از چشموش همون، از گپزنی ها، از همون خیال میکنیم که ما هر دومان در یک جا کلان شدگی برنده همون انسان قدیم. هم خیلی دوشه بوی شدگی است از گپ زدن. میگم که همون گپ میزنیم سر نمیشیم از گپ. ما در زندگی منم خیلی گپ بسیاری بعد قطعی گودم. اما یک در روز دینا گپ زدم ده، روز شب بستایی دنکنه خواب نیست. شما میشنم خیلی فکر میکنی که همین تمام همین حیات یک جا بودگی برنده هم خیلی احساس میکنه انسان که یا که ما یک جا بودیم ده. خیلی تقدیری هر انسان هر طرف میروه، نه که من باور کنه تری لحظات کده گپ زده نخیلی یاد کرده همون روزو را بگیم، همون خطر را، همون روزو را، از یک طرف خطر، از یک طرف دیگر. عجیب ده. ببینید دوستای عزیز، ما تولد شدیم، ما نو عقل را شناختیم،
аз ҳамун замон мо барбаза выживанӣ кардем да, яъне набудан танқисӣ, бояд мо зиндагӣ кунем, бояд мо нономона биёвем. дигар таваллуд шидему мардак шидем да, ҳаёти кӯдакиро надидем да. мо на самом деле бозии кӯдакӣ бигем, ана дӯст доштан як каса, ишқу муҳаббат кардан, бигем любов кардан, яъне хеле чиза надидем да. мо айнан ҳамун замонои мо, ҳамун вақтое ки мо, ҳамун переходной возрастои мо ки мисол як каса дӯст медорем, бояд мо хлеба дӯст дошта калон шидем да. ба худо қасам, мо одамо дар ишқи як духтар хаёл мекунанд, дар назарошон дар лаби ов хаёл мекунанд худошона, дар назарошон болои кӯҳ да хаёл мекунанд, кинои индийскиро дида худошона тасаввур карда калон мешаванд. мисол давраи тинҷ мо дар ҷои духтара хаёл кардан ку нона хаёл карда хоб мекардем, нона хаёл карда мехестем. ба худо қасам, ҳозир механдам, ман гап мезанам, ҳам дард мекунад худма, ҳам ханда мегирад. дина хеле гап задем, ҳардумо хандидем. гуфтам хай дар давраи пирӣ якум агарам ошиқӣ кунем, ака дигар замони ошиқимона ба хлеб ошиқӣ кардем, гузарондем, дар ҷустуҷӯи хлеб гузарондем. акам мара бір рафтам ита дига ҳаётомон. ва то имрӯза ба умед будем ки як рӯз не як рӯз соз мешава, фардо соз мешава, бас фардо соз мешава, рӯзи дига соз мешава. хай мо марда ке майли биё бирем ина Эмомалӣ Раҳмон да вазминӣ нагалта, мо бирем ина дар Россия кор кунем. این مرده خیلی وطن نگاه کردیست، خیلی سوز شود. خیلی نمو بریم در غریبی کار کنیم، خیلی نمو بریم در اونجا کار کنیم. بیا در اکانومیکای یاردم شود، گفته پول روی کنیم. بیا مایل خانگیمون پنسیون نمیگیرد، بیا دولت در زور نیاید، ما خودمون کنیم. بیا مکتب در مایل پولی مکتب شم خودمون بتیم یا بالا کنیم. پاک همی شرایط تاجیکستان سوز شود. گفته زدیم اومدیم که آخر دامه بینیم Эмомалӣ Раҳмон бахча самолет خریدیسته، با بچه نبیروش ورتالیوت خطی گشتیستن. این کسافت قصه وطن، قصه ملت در نبوده است. ما باشد جوانی مونا، وقتی عشق محبت مونا، وقتی یک بگیم رومانتیچسکی زمانی خود مونا، ما رومانتیکای خلیب خطی گذراندیم ده، فکری خلیب خطی نون چخیل بیاویم، ایکی جا بیاویم، چیکار کنیم. ولی خروس فایراد نکرده، نمیدونم شما هم خیزیده کرده نکرده من از خود ما میگم خروس فایراد نکرده اگه، ولی خروس خواه ایکو اوچمون ما را بیدار میکرد. خونگی ها خیلی بچم انا راه دورای خیلی ماشین نیست دو وقت، تاکسی نیست دو وقت، تراکتور نیست، دیفیتیت وقت هم فقط همو نول پیاده بده. نول پیاده قطعی می رفتیم، نول پیاده قطعی می اومدیم. 20 کیلومتر، 15 کیلومتر، 14 کیلومتر پیاده رفته گندمو را کلاشکو کمباینا میدروند میروند. گندمو هم بود کلخوزی و سوخوزی کیم کیو بود، ای بویا بود، کمبغلانه. همو را چینده سر کتیف کرده یا پشتی سر بالا دا گرفته. بو نام 15 کیلومتر اومده، اونم را چکیده نیم ساعت گندم میگرفتیم تو که همی بگیم تو زمستون هم را یک 5-6 قبچه کنیم، زمستون دا نمریم ایکش نگرفتیم. همه گودکان خیلی کردم جای ما میرفته. همه خیلی بگیم که رومانتیکای حیات در ارزوی خیلی رومانتیکا کده گذراندیم ده که همین نونا بیاریم. ما از کودکی فکر کردیم ده زندگی را. ما از کودکی حیات در سرمان زده آمده. ما بازیچه چیه؟ که جو میدونیم بازی چی هست؟
بگیم این چیزو را نکردیم. من بسیار فکر میکردیم بعد یکی از سفید شوی سرم در همین گودکی بسیاری بعد فکر کردگیم بسیار فکر میکردیم. همین خیلی برای همون واقعا هم بگیم که خصوصا خیلی با مادرش خطی هم صحبت کردیم. مادرم بسیار بگیم که یک مادر خوب از همینجا بگیم که سلام میگیم برای مادر. هر یک مادر تاجیکستان دوست می‌داریم و خصوصا بگیم مهری که مادر همراه ما صحبت کرد یک مادرانه بگیم همراه من خیلی بگیم خندیدیم صحبت کردیم. الهیده تشکر و الهیده با این مادر دوست می‌دارم. بگیم بسیار یک روزی زور گذشته یک سوتکه هم پرید رفت هیچ چی نفهمیدم. باور کنین که یگان چی نفهمیدم که یگان چی نفهمیدم کجا رفت چیکار کرد. بازم بگیم تشنه موندم در صحبت کردن در همین چیز تشنه شدم موندم. شما دارم خیلی شیدگی باشه بنویسین در ته کامنت که یک آدم ناشناس که در زندگیتون اصلا نمیشناسین یکم بار صحبت میکنین خیال میکنین که یک ردنای شما است، یعنی که سیر نمیشین از صحبتش، یعنی یک دیگر سیر نمیشین. این خیلی نیست که بگیم یک طرف تا بگیم که صحبت کنی و او نخواهده فهمیدی، یا که او صحبت کنه و تو نخواهی تری نیده و دو طرف یک دیگر ده خیلی تشنه خیلی عدوشی صحبت رفته. تلفن و ضریعت هاشون پل نیروز گفتی همون گفت بود نول پیاده شد تلفن و ضریعت ها دبوزه ضریعت نیکو سپید تلفن گرم شد گفتم این تلفن میسوزه ولی ماشین ده با گرفتگی من دیگه ماشین باید تلفن دیگه زپس گرفتم با گفتم با دلش صحبت میکنیم. هم خیلی حالت شده مونده. خدا نگهبانتون. برای شما هم خیلی یک دیداری نغز بگیم یک مهری گرم قطعی با یک دیگر صحبت کردن باشه نصیبتون باشه. میگم ده سلامت سربلند باشین. گفتی هم گپو همه تون I love you اصابی نما I love you که قطعی ما خیلی صحبت کردی عبیزتی با یک روز صحبت میکنه وقت میشه. زنده و سربلند باشه.